خبر شامل ڪيون پيا چمبڙ کان. 23 مارچ يوم پاڪستان جي حوالي سان main primary Sindhi Urdu medium school Chambar ۾ پروقار تقريب منعقد ڪئي وئي. تقريب جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ڪيو ويو جنهن جو شرف سر عبدالرحمان ميو جن حاصل ڪيو. هن پروقار تقريب جا مهمان خاص ٽي او تعليم عبدالحڪيم جروار، پي ٽي ايل ايف اڳواڻ محمد خان ڪالرو، انجمن تاجران صدر حاجي فيصل قريشي، جنرل سيڪريٽري ناصر علي قادري، معزز استاد صاحبان محمد بچل ڪنڀر، عبدالغفور سومرو، عبدالرحمان ميو، منظور ڪنڀر، جنيد احمد خانزاده، اڪبر لغاري، مشتاق احمد رستماڻي ۽ شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪري وطن عزيز سان محبت جو اظهار ڪيو. تقريب کي خطاب ڪندي مقررين چيو ته 23 مارچ 1940 تي قرارداد پاڪستان پيش ڪئي وئي، ان جي بدولت اڄ اسان جو ملڪ پاڪستان دنيا جي نقشي تي نامودار ٿيو. آخر ۾ بهترين ورڪ ڪرڻ تي شاگردن ۾ انعام ورهايا ويا. رپورٽ ڪري رهيو آهي رشيد احمد احمداڻي بي نيوز چمبڙ.